إخواني أخواتي تحية طيبة ومرحبا بكم في قناة فاغ الفرنسي، قناة تعليم الفرنسية بامتياز. عبارات رائعة مترجمة إلى الفرنسية. من يريد الاستفادة، من يريد أن يطور ذاته في اللغة الفرنسية فعليه بالتواصل والمحادثة أي لا كومينيكاسيون، فعليه بالرصيد المعرفي وتعلم عبارات لتساعده على التواصل وتواصل على المحادثة والتعبير والتحدث إلى الآخر والتحدث إلى الغير. أعزائي الأفاضل، لا تنسوا الاشتراك والإعجاب دعما لهذه القناة حتى يأتيكم كل جديد في الفرنسية وفي الرياضيات. Ça me concerne. Ça me concerne. هذا يعنيني. هذا يعنيني. Ça me concerne. Ça me convient. Ça me convient. هذا يناسبني. هذا يليق بي. هذا يناسبني. Ça me convient. Ça m'intéresse. Ça m'intéresse. هذا يهمني. هذا يهمني. Ça m'intéresse. Ça ne me concerne pas. Ça ne me concerne pas. هذا لا يعنيني. هذا لا يعنيني. Ça ne me concerne pas. Ça ne me convient pas. Ça ne me convient pas. هذا لا يناسبني. هذا لا يليق بي. Ça ne me convient pas. Ça ne m'intéresse pas. Ça ne m'intéresse pas. هذا لا يهمني. هذا لا يهمني. Ça ne m'intéresse pas. Tes idées sont géniales. Tes idées sont géniales. أفكارك رائعة. أفكارك مثيرة. Tes idées sont géniales. Franchement. Franchement. بكل صراحة. بكل صراحة. Franchement. C'est possible. C'est possible. هذا ممكن. هذا ممكن. C'est possible. Je préfère. Je préfère. أفضل. أفضل. Je préfère. J'appartiens à ce groupe. J'appartiens à ce groupe. بمعنى أنتمي إلى هذه المجموعة أو أنتمي إلى هذا الفريق. إذن j'appartiens هذا فعل. appartenir بمعنى أنتمي. لما أقول j'appartiens دائما متبوعة بلا préposition à. j'appartiens à. إذن أنتمي إلى. j'appartiens à ce groupe. أنتمي إلى هذه المجموعة. c'est gratuit. C'est gratuit. هذا بالمجان بدون مقابل. هذا بالمجان أو بدون مقابل. C'est gratuit. C'est gratuit. Je sais bien. Je sais bien. أعلم جيدا. أعلم جيدا. Je sais bien. رددوا معي من فضلكم. Je sais bien. Je sais بمعنى أعلم. أعلم أو أنا أعلم. bien بمعنى جيدا. je sais bien. أعلم جيدا. je peux t'aider. je peux t'aider. أستطيع مساعدتك. je peux بمعنى أستطيع. t'aider بمعنى مساعدتك. je peux t'aider. j'ai envie. j'ai envie. لدي رغبة. لدي رغبة. j'ai envie. وممكن أضيف de. دائما هذه العبارة j'ai envie دائما تتبعها de ليكون فهم أو ليكون المعنى صحيح. j'ai envie de. لدي رغبة. j'ai envie de voyager. j'ai envie de voyager. لدي رغبة في السفر. je n'ai jamais menti. Je n'ai jamais menti. لم أكذب أبدا. لم أكذب أبدا. Je n'ai jamais menti. إذن هذه العبارة فهي صرفت في الماضي المركب الباسي
composé عموما الماضي. je n'ai jamais menti. لم أكذب أبدا. quoi qu'il soit. quoi qu'il soit بمعنى مهما يكن، مهما يحصل، وغالبا نركز هنا على مهما يكن. quoi qu'il soit. que se passe-t-il. que se passe-t-il ماذا يقع. ولاحظوا هنا الخطأ الذي قد يقع فيه البعض هو أن لما حدث يقع في الماضي فإننا نقول que se passe-t-il. لا، que se passe-t-il هنا نتكلم عن الأحداث التي تجري الآن. ماذا يقع الآن. que se passe-t-il نتكلم عن الحاضر، يعني le présent. que se passe-t-il ماذا يقع أو ماذا يقع الآن. que s'est-il passé. que s'est-il passé ماذا وقع. هنا نتكلم عن الأحداث أو الحدث الذي وقع في الماضي. نعم. que s'est-il passé ماذا وقع. je te parle. je te parle أتكلم معك، أتحدث معك الآن. parle هنا صرف هذا الفعل في المضارع au présent. je te parle أتحدث معك، أتكلم معك. c'est mon projet. c'est mon projet إنه مشروعي. إنه مشروعي. c'est mon projet. je n'ai aucune idée. je n'ai aucune idée ليس لدي أي فكرة. ليس لدي أي فكرة. je n'ai aucune idée. écoute-moi bien. écoute-moi bien اسمعني جيدا. اسمعني جيدا. écoute-moi بمعنى اسمعني. bien جيدا. écoute-moi bien اسمعني جيدا أو أنصت إلي جيدا. je cherche une solution. أنا أبحث. je cherche une solution بمعنى حل، عن حل. أنا أبحث عن حل. je cherche une solution. أنا أبحث عن حل. je ne dis que la vérité. je ne dis que la vérité. لا أقول إلا الحقيقة. لا أقول إلا الحقيقة. je ne dis que la vérité. c'est simple. c'est simple هذا بسيط. هذا بسيط. c'est simple. généralement. généralement يعني بصفة عامة أو على العموم. هذه العبارة نستعملها لما أريد أن لا أخص بالكلام شخصا معينا، فإني أتكلم بصفة عامة. أقول généralement. généralement. effectivement. effectivement هذه العبارة تستعمل كثيرا في اللغة الفرنسية لما أريد أن أزكي طرحا أو أزكي موقفا معينا، فإنني أقول بالفعل effectivement. effectivement بمعنى بالفعل. effectivement. évidemment. évidemment بالطبع. بالطبع. évidemment تكتب évidemment كما تلاحظون، ولكن على مستوى النطق la prononciation أقول évidemment. évidemment. demain. demain بمعنى غدا، وهذا محدد زمني نستعمله في المستقبل أي le futur، إحدى الأزمنة اللغة الفرنسية. demain يعني غدا. je serai absent. je serai absent سأكون غائبا. je serai هذا كما تعلمون هو le verbe être، أنا مصرف في المستقبل أي le futur simple. je serai سأكون. absent غائبا سأكون غائبا. je serai absent. demain je serai absent. demain je serai absent بمعنى غدا سأكون غائبا. demain je serai absent. je suis chez moi. je suis chez moi أنا في بيتي. أنا
في بيتي. إذن je suis بمعنى أنا، هنا للتعبير عن الكينونة. أنا. chez moi بمعنى في بيتي. je suis chez moi. أنا في بيتي. je n'ai pas de boulot. أو بالفعل أقول j'ai pas de boulot. أكتب ان للتعبير عن النفي ولكن لا أنطقها فترة من الفترات. j'ai pas de boulot. لماذا؟ لأن بولو هذه كلمة عامية اللهجة الفرنسية، إذا لن نستعمل je n'ai pas de boulot، إذا هذه جملة تنتمي إلى لو ستيل كورون ولا لو ستيل سوسوني. إذا هادو مستويات اللغة سنتعرف عليها في فيديو مقبل إن شاء الله. إذا أقول مباشرة j'ai pas de boulot، أي لا أعمل لظرف من الظروف، سواء أنني عاطل عن العمل أو عندي مرض أو عاجز عن العمل أو لا أعمل مثلا عندي عطلة، أقول j'ai pas de boulot أي لا أعمل. de toute façon بمعنى على أي حال أو في كل الأحوال. على أي حال أو في كل الأحوال. de toute façon. il me ressemble بمعنى يشبهني. il me ressemble في الأصل il ressemble يشبه. مي بمعنى أنا. يشبهني il me ressemble. c'est-à-dire بمعنى وهذه من أكثر العبارات استعمالا في اللغة الفرنسية. c'est-à-dire بمعنى نريد أن أزكي طرحا، أزكي موقفا بالشرح وبالتفسير وإعطاء الدلائل، فأستعمل هذه العبارة c'est-à-dire بمعنى. sans doute بدون شك هنا لأثبت يقينا وأقطع شكا فأقول sans doute بدون شك. je serai mieux سأكون بخير. لاحظوا معي أعزائي الأفاضل je serai هذا فعل verb être فعل كينونة صرف هنا في المستقبل بمعنى الحدث سيكون في المستقبل أي le futur. je serai سأكون لأن في اللغة العربية ليس هناك مستقبلا، أضيف فقط السين. سأكون بخير. je serai mieux. je ne comprends pas لا أفهم. je ne comprends pas. j'ai bien saisi بمعنى فهمت جيدا، وبالأحرى أدركت جيدا. ونحن نعلم بأن الإدراك هو أعلى درجة الفهم. إذن سيزي أكثر من comprend فهمت، وسيزي أدركت وفهمت فهما جيدا. j'ai bien saisi بمعنى استوعبت جيدا، أدركت جيدا وفهمت جيدا. je suis sûr et certain بمعنى أنا متأكد، أنا متيقن. je suis sûr et certain وهذه من العبارات الأكثر شيوعا واستعمالا في اللغة الفرنسية. je suis sûr et certain بمعنى أنا أكثر تأكيدا، أكثر تيقنا، أكثر يقينا. je considère que بمعنى أفترض أن، مثلا أفترض أطرح فرضية. نعم je considère que، وهذه العبارة تستعمل كثيرا في الرياضيات عندما نريد أن نطرح فرضية معينة لبرهنة معينة. إذن je considère que أفترض أن. c'est étrange هذا غريب. وهذه العبارة نستعملها لما مثلا نلاحظ سلوكا معينا ولا نتقبله فنقول c'est étrange هذا غريب. je l'ai
je l'ai contacté اتصلت به اتصلت به. إذا كما تلاحظون هذا الفعل صرف في الماضي. إذا je l'ai contacté هو فعل le verbe contacter هنا صرف في الماضي المركب أي le passé composé. je l'ai contacté اتصلت به. ne me parle pas ne me parle pas لا تكلمني أو لا تحدثني. ne me parle pas. je n'ai pas le droit je n'ai pas le droit لا يحق لي لا يحق لي je n'ai pas le droit. c'est clair c'est clair هذا واضح هذا واضح أو هذا مفهوم هذا مفهوم. c'est clair. c'est mon devoir c'est mon devoir هذا واجبي هذا واجبي c'est mon devoir. ça me plaît ça me plaît هذا يعجبني هذا يعجبني ça me plaît. à cause de lui à cause de lui بمعنى بسببه بسببه à cause de lui. c'est le temps c'est le temps وأعني به هذا هو الوقت المناسب. نعم هذا هو الوقت المناسب. c'est le temps. réponds-moi réponds-moi بمعنى أجبني. رددوا معي من فضلكم. réponds-moi. أعزائي الأفاضل متتبعي قناة فاغ فرونسي، وصلنا إلى نهاية هذا الكورس. أقول لكم أو غوفوار في فيديو مقبل إن شاء الله، وإلى اللقاء بحوله تعالى.